ڈاکٹر فیاض جٹالہ کوں پتہ ہے پیا، روشن ضمیر سی او کمیٹی کوں پتہ ہے پیا، تمام لوکاں کوں ایں واقعے دا پتہ ہے پیا کہ ڳلی اشرف رند ڄاݨ ٻجھ کے اپݨے رشتہ داراں کوں اکاموڈیٹ ݙیوݨ تے تیݙے رشتہ دار اتوں لائے ہن یا تساں اتوں لایا ہوئے۔ پولیٹیشن ہووݨ دا مطلب اے نہیں کہ تساں اپݨی ذات کوں فائدہ پہنچاوݨے۔ عمران خان دی لیگسی اے نہیں کہ تساں اپݨی ذات کوں فائدہ پہنچاوݨے۔ تساں برابر دا انصاف اور برابر دا سلوک کرݨا۔ تہاݙا رشتہ دار تہاݙی آکھ تے گگو رند او ڳلی بݨیندا پئے۔ او تیݙے ترائے اندروں بھینسے اٹھن رشتہ دار، انہیں اٹھی کولو ابو دے نال آ کولو فزیکلی دروازے چ آ کے انہیں کوں بیٹ کیتے، انہیں کوں تھپڑ مارے نے۔ آڈیو دے وچ سݨو، گودا اڳتے کیا آہدے۔ چھوہر بھڑ پوے نا، او ٹھیک آ۔ بھائی جان، چھوہریں جیرھے ویلے بھڑنے انہاں دا دل آکھے بھڑ پوے۔ نہیں، پتہ سݨو نا، سݨو، ڳل سݨو۔ چھوہریں کوں کھلی چھٹی ݙے ݙیو، ایندے وچ کھلا پیغام ہے۔ چھوہریں جیرھے ویلے بھڑنے انہاں دا دل آکھے بھڑ پوے۔ آہدے کہ چھوہریں کوں آکھ کے بھڑ پوون۔ تساں ایم پی اے وی، خدا تہاکوں اقتدار ݙتے، تہاکوں چاہیدا ہے کہ مسئلہ حل کرو، کیونکہ تہاݙے رشتہ داریں دی گریبان تے ہتھ ڳئے۔ اے تاں شکر ہے میݙے چھوہریں فزیکلی بدتمیزی نہیں کیتی، بدتمیزی دے جواب وچ بدتمیزی۔ میں تے قانون دا رستہ اختیار کیتے۔ تساں آہدے وے کہ چھوہریں کوں آکھو بھڑ پوے، تساں اے مت ݙیندے پئے وے۔ تہاکوں لیلا دھروشے ان کیتے ہتھوں چورے کپاہ۔ تہاکوں لائے گھن آیا سے اتھاں کہ کوٹ ادو وچ امن قائم تھیسی، کوٹ ادو وچ انصاف قائم تھیسی۔ تساں کیا انصاف کریسو کوٹ ادو دے وچ؟ تہاکوں ایم پی اے ات واسطے بݨایا ہوسے۔ تہاݙے ڈیرے دے اتے کوئی بیچارے انصاف کرݨ، انصاف دی امید رکھ کولو آندن، ٻاہروں نکلدن تاں تساں انہیں کوں کٹوا کے تساں دوبارہ ولا تھاݨے تے پرچے کریندے وے۔ اے تہاݙی پالیٹکس ہے، پی ٹی I دی تے لیگسی نہیں۔ میں P T I the day ون توں فالوور ہاں پیا جناب، تاں ہݨ پی ٹی I کوں جوائن ودے کریندن۔ پی ٹی I دی تے لیگسی ہائی نا، اساں تے لیلا دھریا کہ ساکوں ان لبھسی، او تے ساݙی کپاہ چرݨ پئے ڳئے۔ اور تساں اڳوں جیڑھا اے ڳالھ تساں کریندے وے، سݨے وے بار بار آہدن کہ ایف I R نہ بݨدی، ایف I R نہ بݨدی۔ تہاݙے رشتہ دار جرم کریسن تے ایف I R نہ بݨسی کیا؟ تہاݙے رشتہ دار اتوں لائے ہن، تساں اتوں لایا ہے وے۔ تساں کہیں بزرگ دے نال بدتمیزی کریسو، تہاݙے اتے ایف I R نہ بݨسی؟ تساں کوٹ ادو دی عوام کوں کوڑ مریسو، اگر او کوڑ ٹی وی تے آکھیا ویسی، سوشل میڈیا تے آکھیا ویسی، تو کیا او جرم تھی ڳئے؟ تساں اوں بندے دے 110 فیصد اینٹی ویسو۔ کیندے کیندے اینٹی ویسو؟ اشرف رند صاحب، ہک ڳالھ میݙی یاد رکھائے، اپݨے دماغ وچوں ایں چیز کوں کڈھ ݙیوو، اپݨے دماغ وچوں ایں چیز کوں کڈھ ݙیوو کہ اے ایٹیز ہے یا اے نائنٹیز ہے یا اے ارلی 2000 ہے۔ جناب، اے 2021 ہے۔ اتھاں ہر بندے کوں اللہ تعالیٰ جو زبان ݙتی ہے، اللہ تعالیٰ اونکوں شعور وی ݙتے، لوک الا وی سڳدن، لوک ڳالھ وی کر سڳدن۔ کہیں شریف آدمی دا کوئی کوٹ ادو وچ کم نہیں تھیندا۔ ڈی سی مظفر گڑھ امجد شعیب ترین توں میکوں اوندے اتے افسوس ہے پیا، اوندے کولوں رکھ کے آخر تے چپڑاسی تک لوکیں کوں تساں دھمکیاں لیندے وے، تہاݙی عماد